자칭 탈아시아 실력을 자랑하는 일본의 기세가 하늘을 찌르고 있습니다. 월드컵 1호 본선 진출을 이뤄낸 일본은 이미 다음 준비를 하고 있는 모양새인데요. 특히 일본의 주축 후보 다케우사는 일본은 월드컵 우승이 목표라며 강팀과의 경기를 잡아달라고 강조하고 있습니다. 후보는 한 언론 인터뷰에서 우리는 월드컵 우승이 목표다. 우승하고 싶다면 우리는 더욱 어려운 상대와 더 많이 부딪혀야 한다. 소중한 경험을 얻는 것이 중요하다고 말했습니다. 그러면서 쿠보는 A매치 상대로 유럽 전통 강호 이탈리아, 아프리카 강호 모로코를 언급했습니다. 후보의 말대로 이전에 일본은 자국 내외에서 유럽과 아프리카 팀을 불러들여 경기한 적이 있습니다. 아직 월드컵 4강도 가보지 못한 일본이 월드컵 우승을 꿈꿀 만큼 성장한 것은 맞을까요? 그 경기가 펼쳐졌던 현장에서 경쟁력을 확인해 보겠습니다. في 4-3-3 شكل هجومي وخاصة كتلة دفاعية، لكن دائما بنفيكا الأوروغواياني المرور عبر الأروقة والجهة اليمنى والجهة اليسرى بالنسبة للمنتخب الياباني، والمحاولات من أسانو لاعب فريق بوخوم إعادة من جديد للكرة اللي وصلت لإيتو جونيا، ثم التوزيع والتدخل ياتي في ليغانيس ودربه مهدي النفطي بالرمضان والمجهود الفردي من متوسط ميدان الهجوم. سليمان كذلك يرجع لوسط الميدان، يوسف المساكني في البريمير ليج، ونشوفوا ضروري حتى نكون فاعلين امام هذا الثلاثي تاع وسط الميدان، لكن انهاء الحجم استمرارا من فرجاني البقاء في ليفربول. بالنسبه للديوال ايريا
التدخل من مينامينو ثم محمد دراجر لكرة القدم التوزيعة والكرة في مناطق المنتخب التونسي. مينامينو ما نجحش في التصويب من حسن حظ المنتخب التونسي. ما نجحش، كان فيه ضغط عليه في وقت في المنطقة 18 في الليج والبلاي اوف. كانك التنفيذ المخالفة في محور دفاع المنتخب التونسي. كرة عكسية من جانب مايا أوشيدا قائد المنتخب الياباني وترجع لمينامينو مباشرة. ناغاتومو لاعب اف سي توكو. جونيا للمنتخب الياباني وفرصة أخرى لكامادا. المرة أخرى جونيا من الجهة اليمنى يستغل الثغرات في مناطق المنتخب الوطني التونسي. يحبوا الانطلاقة والتوغلات والتوزيع في العكس والهدية لمهاجم. متابعة للركنية للمنتخب التونسي على مستوى القائم الثاني بلال عيسى العين سميث. فرصة أمام اليابان يضيعوا فرصة واحنا نضيعوا فرصة اللي يمكن لو كانت التسديدة كما يجب. مع صعود أو مع تدوير الكرة بلاعبي المنتخب الياباني انطلاقا من وسط الميدان يلقى الحلول عبر الجهة اليمنى والتدخل من دراجر. هذه المرة وأسنو ما تمكنش من التسييم. عملية ثنائية وإيتو جونيا مباشرة لأسنو. كل مباراة أفضل على المستوى البوزيشنمون وأيضا الإيقاع مع التماشي والمنتخب الوطني التونسي في المستوى. ربحوا الإطار الفني بقيادة جلال القادر. لماذا؟ بوزيسيون يعني الانتقال نحو هجمة، ما نتسرع إذا ما عندناش إمكانية أنه نمشي المرمى وهذا بالاستحفاظ على الكرة وعدم ترك المساحات وخاصة ممنوع الرفع الكرة كما الحالة هذه. صحيح التوزيعات مرة أخرى يلقى المنافذ مباشرة جو ديريكت للمنتخب الياباني. الجهة اليمنى وين موجود إيتو جونيا ودائما المساعدة. شوفوا ديما يعطي الحلول مينامينو لحامل الكرة مباشرة. لاعب أليز من الجهة اليمنى إيتو جونيا في التوزيع والتدخل باش يوصل لهذا المستوى. المنتخب الياباني فنيين ممتازين تعاقبوا على تدريب المنتخب الأول. الكرة للمنتخب الوطني التونسي ضربة جزاء. ضربة جزاء لعناصرنا الوطنية. استرجاع الكرة إرغام المنافس والقائد يوشيدا يرتكب الهفوة وضربة جزاء للمنتخب الوطني التونسي. تكتيكيا ممتاز اليوم. البلوك تاع المنتخب التونسي يستغل معناها قلنا ثم إمكانية لوضع الارتباك لمتوسط ميدان المنتخب الوطني التونسي. والهدف الأول أحداث الفارق لعناصرنا الوطنية عبر ضربة جزاء تسييم محمد علي بن رمضان والفرحة الكبيرة لعناصرنا والإطار الفني وأحسن بداية في الشوط الثاني. أحداث الفارق وإرغام مينامينو مع تواجد كامادا أسماء هامة في أوروبا. مينامينو يتبع فيه بلال العيفة ثم جونيا من الجهة اليمنى. والمحاولة الفنية الفنية المنتخب الياباني بالطبع عنده المواهب عنده الفنيات والمحاولات الفنية مع قيمة التكوين وكرة خطيرة تؤكد رغبة المنتخب الياباني في التسجيل. ثلاثة على مستوى الكرات الثابته نكونوا لانه جاهزيتنا لازمها تكون هامه جدا في الركنيات وخاصه لا نترك لازم نكون محاصرين فرديين اللاعبين بكل شراسه والانتقال السريع استعمال مساحات يا يوسف وغيره كما الهجمه المثاليه اللي كان عليها المنتخب التونسي قبيله كانت تكون ربما احسن هجمه بلمسه وحيده. صحيح فرصه وبعد قليل كيبو هاو كيبو قلت اللاعب اللي على ذمه ريال مدريد لعب سنه في ريال مايوركا رقم 11 والمتابعين للليغا الاسبانيه يعرفوه ويتلقاو في ثقافات الكرويه باعتبار انه المنتخب الياباني باش يخلي المساحات. حاليا يوسف المساكني ممتاز الهدف الثاني فرجاني ساسي. يوسف المساكني فرجاني ساسي المنتخب التونسي لقى الحلول مباشره في مناطق ناغاتومو ومباشره فرجاني ساسي. قلت الزوز المنتخب الغاني نشوفوا إعادة لهدف المنتخب الوطني التونسي. إصرار يوسف المساكني استغلال الارتباك من جانب يوشيدا القائد
ثم تمريرة ذهبية والفرجاني ساسي على فلو والاندفاع من متوسط ميدان المنتخب التونسي. 2 امام المنتخب الياباني. عيسى العيدوني، فرجاني ساسي، ثم ميتوما للمنتخب الياباني والكرة مخالفة يظهر لي ثم للمنتخب الياباني. معناها نتاع نهائية كأس عالم الكرة من كيوبو وجانبي يسعى للتعديل من جانب كيوبو. ثم التصويبة من رقم 19 فوروهاتشي كيوكو على مستوى القائم الثاني إيتاكورا ثم ميتوما فرجاني ساسي. ترجع الكرة للمدافع المحوري للمنتخب الياباني عيدوني مع اندو ويتبع علي العابدي والكرة فوق المرمى مع منتخب غاني ما عندوش دفاع تقريبا. فرجاني ساسي، عصام الجبالي إمكانية استغلال هذه الوضعية للمنتخب التونسي. ثم بن سليمان يختار التصوير ولا أروع الهدف الثالث للمنتخب الوطني التونسي. 3-0. أحسن اختتام من عصام الجبالي. ثاني أهدافه في الكيرين والمنتخب التونسي بطل دورة كيرين الدولية لكرة القدم. المنتخب التونسي اليوم أعطى درس للمنتخب الياباني على مستوى النضج التكتيكي والنجاعة والتهديف في الوقت المناسب. يوشيدا مش باش ينسى هذا اللقاء، ينسى هذه المباراة. شوفوا مرة أخرى فرجاني ساسي وعصام الجبالي يحافظ على الكرة. المنتخب التونسي النجاعة والفرجة والمتعة اليوم. 3-0. الجبالي بالطبع يربح نقاط في المنافسة على مكان في كأس العالم بدقة بخبرة التواجد في البطولة الدنماركية. 3-0 في مرمى الحارس دانيال شميد. De Paul Aymar et Sohan Hamlin et ce trio d'attaque, trio en 2003-2004, 8 matchs seulement, mais il a marqué l'histoire de la Ligue 1. Le coup d'envoi. C'était travaillé dans les 5,50. Rentré à la place d'Axel Barraud et suite au match nul, séance des tirs au but et il a stoppé 2 pénaltys. Ilan Jean Rodren et permis à la France de s'imposer la première offensive et l'ouverture du score de Kylian Nguessan sur un service d'Ibrahim Mbaye. Son 7e but après 8 sélections avec l'équipe de France. Le Stéphanois est irrésistible. 1-0 face au Japon. Qui s'était offert un premier but dans cette sélection le 4 octobre dernier face au Pays de Galles avant de récidiver contre et c'est encore le Japon qui en fait les frais. 7 buts après 8 sélections. Ouais, bon travail de attention à ce ballon dans la surface de réparation. Bien défendu de la part des Français. Pris de justesse. Le centre premier poteau. La nouvelle montée de Sato. Attentif, vigilant, Kylian Antonio qui joue long. Kylian Nguessan, le 1 contre 1, le grand pont réussi par le Stéphanois, la feinte et il s'écroule dans cette surface. Penalty indiscutable, quel travail encore de Kylian Nguessan, le buteur qui obtient ce penalty juste un grand pont réussi et presque un geste de frustration. Kodoma à Watanabe. Et c'est le poteau trouvé par le Parisien. Pas de 3e but dans cette sélection.
Attention, la relance manquée par Ilan Jordren qui se rattrape bien derrière. Devant Shiojiri sur une incompréhension entre Sacha Long et Ilan Jordren. À l'entrée de la surface, Mbaye qui a le soutien de Sohan Hamlin en une touche. C'est dégagé entre deux joueurs. Sohan Hamlin qui va obtenir Raiki Anzai, le buteur face au Danemark côté Japon. Et ce corner transformé, l'équipe de France double la mise à la 34e minute de jeu. Service au second poteau. Et le corner concédé. Mais on ne va pas le jouer. C'est décidé dans la région d'Antalya. 2-0 pour un troisième doublé avec l'équipe de France pour Jilian Nguessan après celui déjà inscrit contre le Japon le 4 novembre dernier. Et face aux côtés de Paul Aymar, Sohan Hamlin en position de meneur de jeu et ce trio d'attaque, Rémi Humbert, Ibrahim Mbaye et Jilian Nguessan. La première offensive et le premier but après 1 minute de jeu en seconde période. Le triplé du Stéphanois Jilian Nguessan, son premier triplé en équipe de France. Encore sur un service d'Ibrahim Mbaye. 3-0. 5e but déjà face à cette équipe japonaise qui va en faire des cauchemars de ce joueur. Et un mot sur Jilian Nguessan, le triple buteur, alors qu'on va suivre cette offensive. Paul Aymar, un Stéphanois après l'autre, après le France U16. 4-0 maintenant. Les Japonais hors du coup aujourd'hui. Cette sélection U16, on parlait de Jilian Nguessan, originaire de Loire-Atlantique, arrivé à l'AS Saint-Etienne en novembre 2015. Le corner obtenu par les Japonais, c'est Yamagata à la baguette. Et à voir, malgré la victoire qui se dessine, une séance de tir au but. C'est la volonté du sélectionneur Lionel Rouxel qui a instauré ça là depuis. Ouais, le de Paul Aymar avec Sohan Hamlin. Et il est passé. Ibrahim Mbaye face. Mais ça va, vous nous rejoignez pour l'équipe de France U16 face au Japon. Et il est reparti, le quadruplé. Le voici à la 55e minute de jeu, Nguessan. Mais un troisième buteur avec le Parisien, Ibrahim Mbaye. Après le penalty manqué en avant le S Guyancourt et le FC Versailles 78. Les Français de nouveau à l'attaque. Et il y aura un triple changement. Paul Aymar et Ibrahim Mbaye ainsi que Tom Rayani à la baguette, au second poteau, la tête, et c'est toujours en jeu. La reprise manquée heureusement par Ilan Assongo qui a perdu ce ballon. Kawabata dans cette surface, la réduction du score. Kawabata après 65 minutes de jeu. La part transversale il y a quelques minutes. La sortie. De Sohan Hamlin, le Canet, alors qu'on revoit cette vie. Chebi est parti, le Rennais.
Le bon service pour Robin Thilan-Hérard dans le but vide. Ça passe au-dessus. Ce ballon dans la surface de réparation et en premier poteau Milan Jordren. Du talent, de la qualité. Attention à ce ballon en deux temps. Quel arrêt! Double arrêt signé Ilan Jordren. Sur cette frappe d'abord à bout portant. Tirouka et Ilan Assongo. La roulette. Le centre de Kylian Antonio. De la tête, ça revient à l'entrée de la surface de réparation. Adam Ayari. Nouveau centre pied gauche touché par personne. Et on va en rester là. L'équipe de France U16 remporte le tournoi de développement UEFA après une solide victoire devant le Danemark.